ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولدى. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خىتايدا ناھايىتى مەشھۇر بولغان ئىككى قېتىملىق يىغىن ئاخىرلاشتى. يەنى ئىككى قېتىملىق يىغىن دېگەن ۋاقتىمىزدا بۇ مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى بىلەن مەملىكەتلىك سىياسىي كېڭەشلەر يىغىنى، يەنى مۇشۇ يىلى 3-ئاينىڭ 4-كۈنى باشلىدى بۇ يىغىن. بۇ يىغىن خىتايغا نىسبەتەن ناھايىتى مۇھىم يىغىن. يىغىندا ئەمەلىيەتتە شۇ 2003-يىللىق خىزمەت دوكلاتى ۋە 2024تە، 25تە نېمىلەرنى قىلىدىغانلىقى توغرىسىدا مۇزاكىرىلەشكەن بولدى. ئەمەلىيەتتە بۇ يىغىندا خىتاينىڭ ئىچكى ۋە تاشقى مەسىلىلىرى نۇقتىلىق مۇزاكىرە قىلىنسا بولىدۇ. ئىچكى مەسىلىلەر دېگەن ۋاقىتتا ئىقتىساد مەسىلىسى. يەنى خىتاينىڭكى بۇ باش مىنىستىرى لى چاڭ خىتاي ئىقتىسادىنىڭكى تۆتتە بىرىنى ئىگىلەيدىغان ئۆي-مۈلۈك سودىسىدىكى زور قىيىنچىلىقلارنى تىلغا ئېلىپ ئۆتتى. شۇنداقلا بۇ يەرلىك ھۆكۈمەتلەر، يەنى بۇ ئۆلكە ھۆكۈمەتلىرىنىڭكى قەرزلىرىنىڭكىمۇ ناھايىتى قەرز مەسىلىسىنىڭكى ئېغىرلىشىۋاتقانلىقىنى تىلغا ئېلىپ ئۆتتى. باشقا مەسىلىلەرمۇ بار، ئەلۋەتتە. يەنە خىتايغا نىسبەتەن يەنە مۇھىم بىر مەسىلە بۇ نوپۇس مەسىلىسى، يەنى نوپۇس تىزىملىتىش مەسىلىسى. بۇمۇ بىر ئالاھىدە مەسىلە سۈپىتىدە تىلغا ئېلىنىپ ئۆتتى. بۇنىڭدىن باشقا خىتاينىڭكى بۇ ئىقتىسادىدا مۇھىم رول ئوينايدىغان ماۋۇ يېزىدىن كەلگەن 400 مىليوندەك ئىشچىلارنىڭكىمۇ ئىجتىمائىي پاراۋانلىق مەسىلىسى تىلغا ئېلىندى. تاشقى مەسىلىلەرمۇ خىتاينىڭكى ئاساسلىق مەسىلىلىرى ھېسابلىنىدۇ. يەنى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خەلقئارادىكى خىتاينىڭكى باشقا دۆلەتلەر بىلەن تېخنىكىلىق رىقابىتى ۋە جېئوپولىتىك مەسىلىلىرىنى تىلغا ئالدى. مەسىلەن، تەيۋەن مەسىلىسىنى، ئامېرىكا-خىتاي مەسىلىسىنى، شۇنداقلا بۇ دۇنيا جەنۇب مەسىلىسىنى تىلغا ئالدى. يەنى خىتاي بۇ دۇنيانىڭ جەنۇب تەرىپىدىكى بۇ ئورنىنى تېخىمۇ مۇئەييەنلەشتۈرۈش ئۈچۈن نېمىلەرنى قىلالايدىغانلىقى توغرىسىدا تىلغا ئېلىپ ئۆتتى. ئەلۋەتتە، بۇ بىزگە بىلىنگەن تەرىپى. ھە، يەنە بىر تەرەپ بولسا خىتاينىڭكى بۇ مۇداپىئە راسخوتىنى ئۆستۈرىدىغانلىقى، يەنى ئۆتكەن يىلغا قارىغاندا 5 پىرسەنتقۇ دەيمەن، يەنى 222 مىليارد دوللارغا ئۆستۈرىدىغانلىقى بىلدۈرۈلدى. ئەمەلىيەتتە بۇ نۇرغۇن نەرسىدىن بېشارەت بېرىدۇ. مۇئەللىم، بۇ مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى دەپ كۆردۈم، ئەمدى نېمىلەردە، خەۋەرلەردە، بەلكىم باشقا مەسىلىلەرمۇ بولۇشى مۇمكىن. ئىقتىساد ئەڭ چوڭ مەسىلە دەپ قاراۋاتىدۇ خىتاي ھۆكۈمىتىمۇ. بۇ ئىككى قېتىملىق يىغىننى بۇرۇنقى يىغىنلاردىن پەرقلىق قىلغان قايسى بىر ئالاھىدىلىكنى كۆردىڭىز؟ بۇنى سىياسىي ۋە ئىقتىسادىي جەھەتتىن بىر قىسقىچە ئانالىز قىلىپ بەرگەن بولسىڭىز. بۇرۇن مۇشۇ ھۆكۈمەت، يەنى باش مىنىستىرلىق خېلى بىر ئىناۋىتى بولغان ۋاقىتلاردا، ھۆكۈمەتنىڭكى ئوتتۇرىغا قويغان بەزى تەكلىپلەر، قانۇن تەكلىپلەر بار. بۇ قانۇن تەكلىپلەر يالغاندىن بولسىمۇ، بۇ ئىككى مەجلىستە، بولۇپمۇ خەلق قۇرۇلتايىدا بۇنى مۇزاكىرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قول كۆتۈرۈپ، قوبۇل قىلاتتى-دە ئەمدى. بۇداقى ئەھۋالغا قارىغان چاغدا بۇ باش مىنىستىرلىق يالغۇزلا شى جىنپىڭنىڭ يول يورۇقلىرىنى ئىجرا قىلىدىغان بىر ئىدارىگە ئايلىنىپ قالدى. يەنى بۇ شى جىنپىڭ كېيىنكى يىللاردا چىقارغان نۇرغۇن قانۇنلار ھەممىسى بېرىپ شۇ شى جىنپىڭنىڭكى دىكتاتورلۇق ئورنىنى كۈچلەندۈرىدىغان بىر نەتىجە يارىتىۋاتىدۇ. شۇنداقلا بۇدامۇ خىتايدا بۇ يېرىم پىرېزىدېنت تۈزۈمىدى. يەنى يېرىم كۈچ ماۋۇ نېمىدە، دۆلەتنىڭ باشلىقىدا بولسا، يېرىم كۈچ ماۋۇ باش مىنىستىرلىقتا. ئەمما بۇنىمۇ ئۆزگەرتكەندەك تۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇداقى كەلگەن مىللەت ۋەكىللىرىنىڭكى بەرگەن تەكلىپلىرىگە دىققەت قىلىدىغان بولساق، ئەسلىدە خىتاي ھۆكۈمىتى، شى جىنپىڭ ھەر دائىم سۆزلەپ يۈرگەن نەرسىلەر، يەنى مىسالغا يېڭى تېخنولوگىيەنى قانداق تەرەققىي قىلدۇرۇش، ماۋۇ يېزىلىق ئىشلارنى قانداق قىلىش، سۇلارنى قانداق قىلىش دېگەندەكچۇ. يەنى ۋەكىللەرنىڭ بەرگەن تەكلىپلەر ۋاي دېگۈدەك مۇنداق ئىنساننى ھەيران قالغۇزىدىغان بىر تەكلىپلەرنىمۇ كۆرمىدۇق. بولمىسا نەچچە مىڭ تەكلىپلەر بوپتۇ، قوبۇل قىلىنىدىغان بىر قىسىم قىلىنىپتۇ. يەنى شى جىنپىڭنىڭكى ھەر يىلى بىر نەچچە كىتاب يازىدىغۇ. ئۇ كىتابتا يازغان نەرسىلەرگە قارىغان چاغدا بۇ مىللەت ۋەكىللەرنىڭ دېگەنلىرى ئاجىز قېلىۋاتىدۇ، مۇنداق دېگەندە. شۇنىڭغا بۇ مەجلىس بۇرۇن، يەنى خىتاينىڭكى بۇ خەلق قۇرۇلتايى بۇرۇنمۇ ئاشۇنداق ھېلىقى قول كۆتۈرۈپ قىلىش بېرىدىغان بىر يىغىن ئىدى. ھازىر بۇداقى يىغىندا تېخىمۇ ئاشۇنداق بولدى. ئۇنىڭدىن كېيىن مىللەت ۋەكىللەرنىڭكى ھەممىسى قول كۆتۈرىدىغان، تالاش-تارتىش قىلمايدىغان، مۇشۇ دىكتاتورلۇق تۈزۈمگە بىئات قىلغان بىر ئەھۋالنىمۇ كۆرۈۋاتىمىز. ئەمدى بىز بۇلارنى مىللەت ۋەكىلى دەۋاتىمىز، مانا خىتاينىڭكى گەپنىڭكى تەرجىمىسىنى قىلىۋاتىمىز. ئەسلىدە بۇ خەلقئارادا مىللەت ۋەكىلى دېگەن ۋاقتىدا مىللەتنىڭكى سايلىغىنى، سايلىغان كىشى. خىتاينىڭ بۇ مىللەت ۋەكىللىرى سايلانغان ئەمەس، يەنى تەيىن قىلىنغان. تېپىپ ئىزدەپ، بۇ ئادەم ۋەكىل بولىدۇ دەپ ئەكەلگەندە، شۇنىڭغا كىم ئەكەلگەن بولسا، ئۇنىڭ گېپى ئۆتىدۇ-دە ئەمدى. ئەگەر خەلق سايلىغان بولسا، خەلقنىڭكى ئاۋازىنى، خەلقنىڭ دەردىنى مەجلىسىگە ئاپىرىپ، ئۇ يەردە مۇزاكىرە قىلاتتى. خەلق پەرىشان، خەلق بەك قىيىنچىلىقتا، ھەر خىل قىيىنچىلىقتا. ئەمما بۇ گەپلەر دېيىلمىدى ياكى تەكلىپنامىلەردە بەك كۆرۈنمىدى. شۇنىڭغا مىسالغا شەرقىي تۈركىستاننىڭكى بۇ ۋەكىللىرى دەيلى، تەيىن قىلىنغان ۋەكىللەرمۇ تۈزۈكرەك بىر نەرسە بەرگىنى يوق. يەنى بەكلا ئاددىي نېمىلەر، گەپ سۆزلەر. دېمەككى، سىلەر مۇشۇنداق بىر ھەپتىلىك بىر يىغىن ئېچىپ، گەپلەرنى دەپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كەتسەڭلار بولىدۇ دېگەندەك بىر ئويۇنغا ئايلاندۇرغاندەكلا كۆرۈنۈۋاتىدۇ. ئەمدى بۇ قۇرۇلتايلاردا بۇ نېمە، سىياسىي ئىستىشارە يىغىنلاردا بەزەندە يېنىلىكلەر بولاتتى. بەزەن باش مىنىستىر قىيىنچىلىقلارنى ۋە بۇ قىيىنچىلىقلارغا قارشى قانداق چارە تەدبىرنى ئالىدىغانلىقىنى ۋە شۇنداقلا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىمۇ باردى. بۇدا مۇخبىرنى كۈتۈۋېلىش يىغىنىمۇ ئېلىپ تاشلىدى. يەنى مۇخبىرلار باش مىنىستىردىن ئىجرائات مەسىلىسى ھەققىدە ھېچنېمە سورىمىسۇن دېگەن بىر نۇقتىغا ئەكەپ قويدى ئەمدى. خىتاي بۇنىڭدىن كېيىن شۇ بىر ئادەم باشقۇرىدىغان بىر دۆلەتكە ئايلاندى دېسەك بولىدۇ. مانا سىز دېگەندەك، ھەقىقەتەن خىتاينىڭ بۇ سىياسىي تۈزۈلمىسىدە بىر ئۆزگىرىشلەرنىڭكى، چوڭ ئۆزگىرىشلەرنىڭ بولۇۋاتقانلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. يەنى بۇ سىياسىي مەنبەلەردە ھەممىمىز بىلگەندەك، يەنى پۈتۈن ھوقۇق بىر ئادەمنىڭ قولىدا، يەنى دۆلەتنى بىر پارتىيە باشقۇرىدۇ. پارتىيە، دۆلەت، ھۆكۈمەت بىرلىشىپ كەتكەن. يىغىنچاق قىلىپ ئېيتقان ۋاقتىدا ئەمدى بۇنىڭدا ھېلىقى بىر پارتىيە ۋە مۇتلەق لىدەرنىڭكى باشچىلىقىدا دۆلەت پۈتۈنلەي كونترول ئاستىغا ئېلىنىدۇ. جەمئىيەت، ئىنسانلار ھەممىسى. دۆلەت پۈتۈنلەي بۇ ئىدېئولوگىيە ئارقىلىق ئىنسانلارنى كونترول قىلىشقا تىرىشىدۇ. دۆلەتنىڭ پروپاگانداسى، يەنى تەشۋىقاتى ھەممىدىن مۇھىم. يەنى خەلقنىڭ چۈشەنچىسىنى ھەر زامان يېتەكلەپ ماڭىدۇ. توغرا رېئاللىقلارنى خاتا قىلىپ كۆرسىتەلەيدۇ، خاتالىقنى توغرا دەپ كۆرسىتەلەيدۇ. پۈتۈنلەي خەلقنى بىر ماشىنىدەك، بىر روبوتتەك كۆرۈپ تۇرۇپ، ئۇنى نەگە يېتەكلىسە شۇنداق بولىدىغاندەك بىر ئوتتۇرىدا ئەھۋال بار. ئەمدى بۇنداق بىر سىياسىي ھاكىمىيەتنى سىز داۋاملىق دەيسىز. نازارەت بىلەن بۇ بېسىم ئىنتايىن ئېغىر ئەمدى. يەنى ئىنساننىڭكى شەخسىي ھاياتىدىن ئىجتىمائىي ھاياتى، باشقا ئىنسانلار بىلەن بولغان مۇناسىۋىتى، خىزمەت ھاياتى، تۇرمۇشى ھەممىسى كونترول قىلىنىشقا تىرىشىدۇ ئەمدى. خۇددى شەرقىي تۈركىستان بولغانغا ئوخشاش. شۇنداقلا بۇ يەردە سىياسەتنىڭ ئاساسلىق مەقسىتى، ۋاسىتىسى بېسىم بىلەن زۇلۇم. بېسىم بىلەن زۇلۇم دېگەن ۋاقىتتا بىز ئىللاكى كاللىمىزغا بىر ئادەمنى تۇتۇپ سولاپ قويۇش كېلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما زۇلۇم ئەمەلىيەتتە ئىنساننىڭكى مەنىۋى چۈشەنچىسىنى، زېھنىنى، ئۇنىڭكى روھىي دۇنياسىنى كونترول قىلىشقا تىرىشىشمۇ ئەڭ چوڭ بىر زۇلۇم دەپ قارىساق بولىدۇ. بۇندىن باشقا يەنە شەرقىي تۈركىستانغا ئوخشاش مەدەنىيەتنى ياكى بىر خىللاشتۇرۇش. شەرقىي تۈركىستانلىقلار سىياسەت جەھەتتىن، ئېتىقاد جەھەتتىن، تۇرمۇش پەلسەپىسى جەھەتتىن، مەدەنىيەت جەھەتتىن خىتايدىن تامامەن پەرقلىق. ئەمما خىتاي يىللاردىن بېرى ئۇ يەرنى بىر خىللاشتۇرۇشنى تىرىشىپ كېلىۋاتىدۇ. نېمە بىلەن؟ بېسىم بىلەن، زۇلۇم بىلەن. مۇشۇلارنى كۆزگە تۇتقان ۋاقتىمىزدا سىز ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى تىلغا ئېلىپ ئۆتتىڭىز. يەنى بارغانسېرى مۇستەبىتلىشىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇستەبىتلىشىش خىتاي خەلقىنىڭكى ئۆزىگە قانچىلىك تەسىرىنى ئېلىپ كېلىدۇ، ئۇنىڭدىن باشقا خىتاينىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتىگە قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىدۇ؟ ئەگەردە خىتاينىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، ئەمدى بىر پادىشاھ بەكلا ھەددىدىن ئېشىپ كەتكەن تەقدىردە، بەزى يەرلەردىن چىققان ئاسىيلىك ۋە ئىسيانلار بۇ ھاكىمىيەتكە تەسىر يەتكۈزىدۇ ئەمدى. بۇ بىر خىل. ئىككىنچىسى، مۇشۇ دۆلەتنى ياخشى باشقۇرالماي، خەلقىنى پەرىشان، ئاشۇ كەمبەغەل ھالىغا ئەكىپ قويسىمۇ، يەنە ئاشۇنداق ئاسىيلىق، ئىسيانلار چىقالايدۇ. شۇنىڭغا ھازىر شى جىنپىڭنىڭكى باشقۇرۇۋاتقان بۇ دۆلەت پۈتۈن ھوقۇقنى قولىغا ئېلىپ بولدى. مىسالىغا، پارتىيىنىڭ، دۆلەتنىڭ، ماۋۇ ھۆكۈمەتنىڭ ھەممە ھوقۇقىنى ئېلىپ بولدى، ھەربىينىڭ. ئۇنىڭدىن باشقا بۇ ئىستىخبارات ۋە خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك ئورگانلارنىڭ بېشىدىمۇ بۇ بار ئەمدى. ھازىر ئەمدى مۇشۇ باش مىنىستىرلىقنىمۇ ئاجىزلاشتۇرۇپ، ئۇنىڭ ھوقۇقىنى ۋە ئۇنىڭ ئىجرا قىلىدىغان ئىشلارنىمۇ ئۆزىگە ئېلىۋالغان بولدى. يەنى شى جىنپىڭ ھازىر پۈتۈن ساھەلەرنىڭكى بېشىدا ئەمدى. سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماسىي، ھەتتا قانۇن. ھەممە نېمىنىڭكى بېشى دەپ كۆرۈۋاتىدۇ. ئۆزىنى ناھايىتى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى ماۋدىنمۇ ئۆتەپ كەتكەن ئەڭ كۈچلۈك بىر لىدەر دەپ كۆرۈۋاتىدۇ. ئەسلىدە سىياسەت دېگەن نەرسە بىر سەنئەت. ئۇ ھېلىقى كۈچنى يىغىۋالسىلا، ماۋۇ ئىشلار ياخشى ماڭىدۇ دېگەن مانا كەلمەيدۇ. مىسالغا، ھازىر خىتاينىڭكى ئەڭ مۇھىم ئىشى، ھەم جەمئىيەتنى، ھەم خەلقنى، ھەم دۆلەتنى ئالاقىدار قىلىدىغان مەسىلە ئىقتىساد ئەمدى. بۇ ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن غەلىتە بەزى نېمىلەرنى، ئۇقۇملارنى ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا، يېڭى دەۋرنىڭكى، يېڭى سوتسىيالىزمنىڭ يېڭى بۇ ئىقتىسادىي ۋە ياكى يۇقىرى ئەقىل بىلەن ئىقتىسادىي ۋە بۇ يۇقىرى سۈپەتلىك ئىقتىسادىي دېگەندەك ئاشۇنداق گەپلەرنى دەپ، خەلقنى پوملاپ-پوملاۋاتىدۇ يەنى. مەسىلە يەنى ئىقتىسادنىڭكى تەرەققىياتى ھەممە دۆلەتلەرگە ئېنىق، يەنى ئوخشاش. ئۇنىڭغا نۇرغۇن ھېلىقى ئۇقۇم يارىتىش بىلەن خەلقنى ئالدىغىلى بولمايدۇ. خىتاي بۇرۇنقىدەك ئەمەس ئەمدى. مىسالغا، ئىقتىسادىي تەرەققىياتنى ماۋۇ 2024تىمۇ 5% ئەتراپىدا بولىدۇ دەيدۇ. بۇرۇن مۇشۇ خىتاينىڭكى باش مىنىستىرى جۇ رۇڭجىنىڭ بىر گېپى بارتى. دەيدۇ، مۇشۇ 6%تىن تۆۋەن بولۇپ قالسا، خىتاي ئىقتىسادى كىرىزىسكە كىرىدۇ، نۇرغۇن شىركەتلەر، فابرىكىلار يېپىلىدۇ، ئىشسىزلىك كۆپىيىدۇ، ئىشسىزلىك كۆپەيگەندىن كېيىن جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر بولىدۇ. بۇ بېرىپ سىياسىي مۇقىملىقىغا زىيان بېرىدۇ، دەپ. ھازىر خىتايدا ھازىر مۇشۇ جۇ رۇڭجىنىڭ دېگەن گەپلىرى ياشىنىۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا خىتاينىڭكى ھېلىقى پۇلنى ماڭغۇزىدىغان، يەنى پۇل بازارىنىڭكى پۇلنى ماڭغۇزىدىغان ئەڭ مۇھىم بىر ئىش مۇشۇ ھېلىقى ئەملاكچىلىق ئەمدى. ھازىر ئەملاكچىلىقنىڭكى چوڭ-چوڭ شىركەتلىرى ھەممىسى ئاجىزلىشىپ كېتىۋاتىدۇ، يىقىلىپ تۈگەپ كەتتى دېمەيدۇ، يەنى نۇرغۇن مۇشۇ پۇل مۇئامىلىسى جەھەتتە قىيىنچىلىق ئەھۋالدا. ئۇ بېرىپ بانكىنىڭكى پۇل مۇئامىلە تۈزۈمىنى ۋە نېمە، ھېلىقى سىستېمىنىمۇ بۇزىدۇ بېرىپ. ئۇ بېرىپ، ئاندىن كېيىن دۆلەتنىڭكى ئىقتىسادىغىمۇ زىيان بېرىدۇ. بۇنىڭدىن باشقا، ئىقتىساد ئاجىزلىغاندىن كېيىن بۇ خەلقمۇ پۇل خەجلىمەيدىغان بولۇپ قالىدۇچۇ. چۈنكى خىتاينىڭ ئاشۇنداق ئادەتلىرى بارغۇ، ھېلىقى كېيىنكى قىيىن ھاياتقا، كېيىنكى ئۆلىدىغان ۋاقتىدا ئىشلىتىدىغان پۇل دەپ. ئۇمۇ يەتمىگەندەك، ھازىر ياشلارنىڭكى ھېلىقى ئىشسىزلىك نىسبىتى يامان يۇقىرى ھازىر. بۇنىڭدىن باشقا، جەمئىيەتتە ھېلىقى يېشى، پېنسىيەگە چىقىپ، يېشى چوڭ بولغان ئادەملەر بەك جىق. يەنى بىر قېرىلىق جەمئىيەت مەسىلىسى بار. بۇلارغا ھېلىقى پېنسىيە پۇلىنى بېرىشكە توغرا كېلىدۇ، ئەمما بېرەلمەيۋاتىدۇ. ھازىر نۇرغۇن ئۆلكىدە مۇشۇ پۇلنىمۇ بېرەلمەيۋاتىدۇ. ئۇ پۇلنى خەجلىۋالغان گەپ، ھېلىقى بېرەلمەيۋاتىدۇ ئەمەس. ئۇنىڭدىن باشقا، بۇلارغا ھېلىقى داۋالاشنىڭكى كاپالىتى بولۇش لازىم. بۇ پۇلنىمۇ خەجلىۋالغان ئەھۋاللار بار. شۇنىڭغا ھازىرقى خەلق ئەمدى دوختۇرخانىغا بارسا جىق پۇل تۆلەيدىغان، مائاشنى ئاز بېرىدىغان، يەنى پېنسىيە مائاشىنى. ئاشۇنداق بىر ئەھۋالغا كىرىۋاتىدۇ. مال باھاسى ئۆسۈپ كېتىپ بارىدۇ. بۇنىڭغا قارشى نېمە قىلىۋاتىدۇ دېسە، مۇشۇ ئۇزۇن مۇددەتلىك 1 تىرىليون خىتاي پۇلىنىڭ زايومىنى تارقىتىمىز. ئۇ زايومنى ئالغاندىن كېيىن ھۆكۈمەتكە پۇل كىرىدۇ. ئۇ پۇل بىلەن ھەرىكەت قىلىمىز دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يېڭى تىپتىكى ئىستېمالىنى قىلىمىز دەيدۇ، پۇل خەجلىگۈزىمىز دەيدۇ. يېڭى تىپ دېگەن نېمە ئەمدى؟ ئۇنىڭغا يېڭى تىپ دەپ قېتىشنىڭكى ھاجەت بارمۇ يوقمۇ؟ يەنى يىغىپ كەلگەن چاغدا ئىقتىسادىنى جانلاندۇرالايدىغان، ئىشسىزلىكنى ئازالتالايدىغان، ئەبەقى ئەملاكچىلىقنى بىر مۇقىملاشتۇرالايدىغان بىر چارىنىمۇ كۆرمىدۇق، يەنى بۇداقى يىغىندا. يەنى دېمەككى، شى جىنپىڭنىڭكى كاللىسىدا بىرلا نەرسە بار، ئۇ بولسا يەنە مۇقىملىق. بىرىنچىسى ئۆزىنىڭ ئورنىنىڭ مۇقىملىقى، ئىككىنچىسى پارتىيىنىڭ، كوممۇنىست پارتىيىنىڭكى مۇقىملىقى، ئۇنىڭدىن كېيىن دۆلەتنىڭ مۇقىملىقى ياكى خەلق جەمئىيەتنىڭكى مۇقىملىقى. يەنى ئەڭ باشتا ئۆزىنى ئويلاۋاتىدۇ. يەنى خەلقنى ئويلىغىنى يوق. دىكتاتۇرا ھاكىمىيەتنىڭ بىر ئالاھىدىلىكى مۇشۇ ئەمدى. يەنى ئۆزىنىلا، ئۆزىنىڭ مۇقىملىقىنى، ئورنىنىڭكى مۇستەھكەم بولغان بولۇشىنى خالايدۇ ئەمدى. شۇنىڭغا قولدىكى ئەبەي مەن دېگەن نۇرغۇن كۈچنى يىغىۋالدى دېدىم، ئۇ ھوقۇقنى. ئۇ ھوقۇقلار بىلەن، قاتتىق قوللۇق بىلەن باشقۇرۇشنىڭكى يولىغا كىرىپتۇ. بۇ كەلگۈسىدە خىتايغا بىر زىيان بېرىدىغانلىقى مەلۇم ئەمدى. ئەگەردە شەرقىي تۈركىستانغا كەلسەك، ئەمدى شەرقىي تۈركىستاننىڭكى ئەمدى شۇ ئۇيغۇرلار ياكى باشقا يەرلىك خەلقلەر مۇشۇنداق بىر قىيىنچىلىق، ھەم سىياسىي جەھەتتىكى زۇلۇملار بار، ھەم ئىقتىساد جەھەتتىكى ئاجىزلىقلار بار. بۇنىڭغا قارىتا بۇ چەت ئەل، خەلقئارادا ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق قىلغان بىر ئەھۋال بار. بۇلار ھەممىسى بېرىپ ئۇيغۇرلارغا بىر بېسىم شەكىللىنىۋاتىدۇ. يەنى خىتاي چەت ئەلدىكى بۇ تەنقىدلەرنى باھانە قىلىپ تۇرۇپ ئۇيغۇرلارغا بېسىم ئىشلىتىش. ۋە ئەڭ مۇھىم بىر بېسىم بولسا ئۇيغۇرلارنىڭ كىملىكىنى يوقىتىش ۋە جۇڭخۇا مىللىتىنىڭ كىملىكىنى قوبۇل قىلغۇزۇش. خىتاينىڭ بايرىمىنى، خىتاينىڭكى فولكلورىدىن تاماققىچە، ئاشۇ ھەر جەھەتتىن كىيىم-كېچەك، ئوقۇش، چۈشىنىش، تەپەككۇر، ھەممىسىنى خىتايلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇمۇ بىر زۇلۇم ئەمدى. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار كۆرۈۋاتقان بۇ زۇلۇملار خىتاينىڭكى ئىچكىرىلەردە بەك يوق. ئۇ يەردە ئەمدى كۆپرەك ئەبەي يۇقىرى دېگەن ئىقتىسادىي بېسىملار بار. بۇ ھەقىقەتەن سىز دېگەندەك مەلۇم، بۇ ھېلىقى شەرقىي تۈركىستاندىمۇ مۇشۇ خىتاينىڭ چاغان بايرىمى مۇناسىۋىتى بىلەن بىزنىڭكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى مەكتەپلەردىن مۇشۇ دۆلەت ئورگانلىرىغىچە كۆپ قىسمىنىڭكى مەجبۇرەن شۇ خىتاينىڭكى ئەجدىھا سۈرىتى چۈشۈرۈلگەن كىيىملەرنى كىيىشكە مەجبۇرلىنىۋاتقانلىقى، ھەتتا توي قىلغان ئۇيغۇر قىز ياشلىرىنىڭكىمۇ شۇ خىتاينىڭكى ئەجدىھا سۈرىتى چۈشۈرۈلگەن كىيىم-كېچەكنىڭكى كىيىپ، بىر-بىرىگە تازىم قىلىۋاتقانلىقى، پانۇس خىتايغا ئائىت سىمۋوللار. ئەجدىھا زاتەن خىتاينىڭكى ئۆتكەندە دېيىشتۇق، ئەڭ چوڭ بىر كۈچنى تەمسىل ۋە ۋەكىللىك قىلغان بىر سىمۋولى ياكى مىللىي خاراكتېرى كۈچلۈك بولغان بىر سىمۋول. مۇشۇلارنىڭكى بارغانسېرى مەجبۇرەن بىزگە تېڭىلىشى قاتارلىقلار، ئەلۋەتتە باشقا سىمۋوللىرىمۇ بار. ئۇ، بۇ جەمئىيەتشۇناسلىقتا ئالدى بىلەن بۇ نەرسىلەر ئالدى بىلەن كىيىلىدۇ مەجبۇرىي. ئۇنىڭدىن كېيىن بۇ كۈن ئادەتلىنىپ قالىدۇ بۇ نەرسىگىچۇ. ئادەتلىنىپ قالغاندىن كېيىن بۇ ئىنساننىڭ خاراكتېرىگە ئايلىنىپ كېتىدۇ ئەمدى. خاراكتېرىگە ئايلىنىپ كەتكەندىن كېيىن بۇ ئىنساننىڭ ھېلىقى قىممەت قاراش دەيمىزغۇ، بۇ ئۇيغۇرچىدا تەرجىمە قىلىندى. قەدرىيەتكە ئايلىنىپ كېتىدۇ. قەدرىيەتكە ئايلىنىپ كەتكەندىن كېيىن بۇ بىلىپ بىلمەي ئىنساننىڭ ھەرىكەتلىرىنى ۋەكىللىك، ئۇنداق يېتەكچىلىك قىلغان، ئۇنداق كومپاس، نېمە، كومپاسقا ئايلىنىپ كېتىدىغان بىر ئىش بار ئەمدى. شۇڭا بۇ بەك خەتەرلىك. بىز مەيلى خىتاينىڭ تامىقىنى مەجبۇرلانسۇن ياكى ئولتۇراش قوپۇشى مەجبۇرلانسۇن ۋە كىيىم-كېچەك كىيىش مەجبۇرلانسۇن. خىتايغا نېمە بولسا، ئەگەر بىز ئۇنى ئىستىخىلىك ھالدا ياكى مەجبۇرىي ياكى بىلىپ بىلمەي قىلغان ھامان، ئۇ مەلۇم مەزگىل ئۆتكەندىن كېيىن، ئۇ بىزنىڭكى ئىش ھەرىكىتىمىزگە ئايلىنىپ كېتىدىغانلىقى ئۇ جەمئىيەتشۇناسلىقتا بىر ئىجتىمائىي قانۇنىيەت دەپ قارىلىدۇ ئەمدى. دەل مۇشۇ نۇقتىدا مۇئەللىم، مۇشۇنداق كېتىۋەرسە، خىتاينىڭ دىكتاتورلۇق تۈزۈمى، بولۇپمۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندا بەكرەك بىر ئىشلىتىلىپ قېلىپ قالسا، سىزمۇ دەپ ئۆتتىڭىز. بۇنىڭكى ھېلىقى قىسقا ۋاقىت ئىچىدە ناھايىتى چوڭ ئۈنۈم ئالىدىغان بىر سىستېما، تۈزۈم بولغانلىقى ئۈچۈن، بەلكىم ھېلىقى زۇلۇمنىڭكى ئانداق چوڭقۇرلۇقى، ئۇنىڭدىن كېيىن شەكلى، تەسىر دائىرىسى سىزچە تېخىمۇ ئېغىرلىشىپ كېتەمدۇ؟ ئەمدى خىتاينىڭكى نىيىتىگە قارايدىغان بولساق، ئەمدى شەرقىي تۈركىستان خەلقىنى ئەمدى خىتايلاشتۇرۇش بەك ئېنىق ئەمدى. نىيىتىمۇ ئاشكار. شۇنىڭغا بۇ ئەبەي سىز دېگەن ئۇ مەسىلىلەردىن باشقا، مىسالغا تىل مەسىلە بار. يەنى بۇ خىتايچە سۆزلەيدىغانلارمۇ كۆپىيىپ كەتتى. بۇرۇن شەرقىي تۈركىستاندا خىتايچە بىلىدىغانلارمۇ بەك جىق ئەمەستى. ھازىر يەسلىدىن مۇشۇ ئۇنىۋېرسىتېتقىچە بولغان ياشلار ھەممىسى خىتايچە. ھە، بەزىلىرىنىڭكى خىتايچىسى ناچار، ئاھاڭلىرى توغرا ئەمەس. ھېلىقى تۆت ئاھاڭ بارغۇ، ئۇنىمۇ توغرا دېيەلمەيدىغانلارمۇ بار، ئەمما بۇ تىل بىلەن ئۆگەنگەن نەرسىلەر بار. مىسالىغا، ئەدەبىياتتىن سىياسەتكىچە، ئىقتىسادتىن خىمىيەگىچە، مۇشۇ پۈتۈن پەنلەرنى مۇشۇ خىتايچە بىلەن ئۆگەنگەن تەقدىردە ۋە مۇشۇ ئالاقە تىلمۇ مۇشۇ خىتايچە بولغان تەقدىردە تەپەككۇرمۇ خىتايلىشىدۇ. يەنى خىتاينىڭ ئېڭى بىلەن چۈشىنىشكە باشلايدۇ. بۇنداق بولۇۋەرسە، خىتايلىشىش مەسىلىسى بار بۇ يەردە. دەيمىزكى، بۇ ئۇيغۇر مىللىتى خىتايلاشمايدۇ، تىلىمىز يوقالمايدۇ دېيەلەيمىز، ئەمما ئۇيغۇر تىلى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ يۇنېسكو ئىدارىسىنىڭكى تور بېتىندە تۈگەشنىڭ ئالدىدا، تۈگەپ كېتىشنىڭ ئالدىدىكى تىللار دېگەن تىزىملىقتا ئۇيغۇرچە بار. يەنى ئۇ تىلچىلار ياخشىراق بىلىدۇ بەلكى. شۇنىڭغا بۇ ئۆزىنىڭكى تىلىنى بىر ئەدەبىي تىلغا ياكى ئاكادېمىك بىر تىلغا ئايلاندۇرالمىغان تەقدىردە، ئۇ تىل مەھەللە تىلى بولۇپ قالىدۇ. ئۆينىڭ ئىچىدە دېيىشىدىغان تىل بولۇپ قالىدۇ. ئەمما بارغانسېرى ئاجىزلىغاندىن كېيىن، بەزى چۈشەنچە، بەزى سەنئەت، پەلسەپە دېگەن سەۋىيەدىكى گەپ سۆزلەرنى، ئۇقۇملارنى تاپالماي قالىدۇ. تېخىمۇ ئاجىزلىشىدۇ. شۇنىڭغا بىر مىللەتنىڭكى ھېلىقى ئاسسىمىلە بولۇشى ئاشۇ تىل بىلەن، ئۆرپ-ئادەت بىلەن، يەنى توي قىلىشمۇ بۇنىڭ ئىچىدە، مۇشۇلار بىلەن باشلايدۇ. بۇلار، چۈنكى بۇنداق ئەھۋال، كۆرۈنۈشتە بېسىم يوق. ئەمما مىسالغا مەن خىتايچىنى ياخشى بىلسەم، ئەمدى خىتاي ھۆكۈمىتىنىڭكى ھەر قانداق بىر شىركەتتە، ئىشخانىدا، ئىدارىلاردا ۋە شۇنداقلا بۇ خىتاينىڭكى شىركەتلىرىدە ئىشلىيەلەيمەن دەيدۇ شۇ. شۇنىڭغا خىتايچىنى ياخشى ئۆگىنىشكە تىرىشىدۇ. چۈنكى تۇرمۇش ئۈچۈن ئۇنى باشتا ئۇ تىلنى ئۆگىنىشكە تىرىشىدۇ ئەمدى. ئەمدى خىتايلارنىڭ بېسىمىغا ئاز ئۇچراش ئۈچۈن خىتاينىڭكى پۈتۈن چاغانلىرىنى، بايراملىرىنى، ئاشۇ ھېلىقى ئۆرپ-ئادەتلىرىنىڭ ھەممىسىنى دوراپ باقىدۇ ۋە ئۆگىنىپ باقىدۇ، ئاشۇلارغا ئوخشاش بولۇشقا تىرىشىدۇ. ئەمما بەزى ۋاقىتلاردا، مىسالغا، پۈتۈن مىللەتلەرنىڭ ئىتتىپاقىنى كۆرسىتىش ئۈچۈن ھەممىسىگە مىللىي كىيىم كىيگۈزىدۇ ئەمدى. ئەمما مىللىي كىيىمنىڭكى ئىچىدىكى ئەگەردە بەدەن خىتايلىشىپ قالغان بولسا، ئۇ تۈگىشىدۇ. مىسالغا، خىتاينىڭ جەنۇب تەرەپتە 20-30 خىل مىللەت بار. شۇيزۇ، دەيزۇ، مياۋزۇ، بەيزۇ دېگەنلەرچۇ. مىسالغا، ئۇلار كۆپى ئاشۇ ئۆزىنىڭ تىلىنى ئۇنۇتتى. ھازىر مۇشۇ مانچۇچە بىلىدىغان مانچۇلارمۇ جىق قالمىدى. شۇنىڭ مىسالغا، ژاپونىيەنىڭكى ماۋۇ شىمال تەرەپتە خوككەيدو دېگەن رايوننىڭ ۋە ئۇنىڭكىمۇ شىمال تەرەپتە ئاينۇ دېگەن بىر مىللەت بارتى. بۇ ئاينۇ چىرايلىرى قەتئىيەن نېمىگە ئوخشىمايدۇ، ژاپونلۇقلارغا. ئۇلارنىڭ چىرايلىرى بىزگە ئوخشايدۇ. ئاق تەنلىك ئىنسانلار، يېشىل كۆز، چاچلىرى ھېلىقى قەھۋە رەڭ. ئەمما كېيىنكى 100 يىلنىڭ ئىچىدە ئۇلار ژاپونلاشتى. ئاشۇ ئەينۇ تىلىنى بىلىدىغان ئادەم قالمىدى. دەرنەك قۇرغان بولسا، جەمئىيەت قۇرغان بولسىمۇ، يەنە ئاشۇنى قۇتقۇزالمايۋاتىدۇ. چۈنكى ئۆگەنسە ئۇ تىلنى ئىشلىتەلمەيدۇ چۈنكى. شۇنىڭغا ئۇيغۇر تىلىنىمۇ مۇشۇ ھالغا ئەكىپ قويغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا باشقا مىللەتلەشمە يولىغا كىرىدۇ. يەنى بەدەن فىزىكىي جەھەتتىن، فىزىيولوگىيە جەھەتتىن بەدەن قالىدۇ، ئەمما ئاڭ ئۆزگىرىدۇ. ئاڭ ئۆزگەرگەندىن كېيىن ئەمدى بىر مىللەت دېيىش بىراز بەك قىيىن بولىدۇ. يەنە بىر مەسىلە مۇشۇ نورمالدا خەلقئارادا تەتقىقاتچىلارنىڭ ئارىسىدا، سىلەرنىڭكى سوتسىيولوگىيە ئىلمىدە بىر مىللەتنىڭكى ئاسسىمىلە بولۇشى ئۈچىنچى ئەۋلادتىن باشلايدىكەن، يەنى. شۇنىڭغا بۇ ئۈچىنچى ئەۋلادقا بىر نەرسىنى ئۆگىتەلمىگەن تەقدىردە، تېخىمۇ ئاسان خىتايلىشىشنىڭكى يولى ئېچىلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بىر جەھەتتە ھېلىقى بىلىپ تۇرۇپ شەرقىي تۈركىستانلىقلارنى خىتايلاشتۇرۇشقا تىرىشىۋاتقان بىر سىياسەت بار. ھەمدە شەرقىي تۈركىستانلىقلار زۇلۇمدىن قۇتۇلۇش ئۈچۈن يەنە خىتايغا بېقىنىش، خىتايدەك بولۇش، ئۆزىمۇ ئانىڭغا تىرىشىۋاتىدۇ. ئەمدى بىراز دىندار، بىراز مىللىي بولغان ئادەملەر يېشى چوڭ بولۇپ كەتتى. بىراز ئۈنىنى چىقارغانلار ھەممىسى يا جۇليۇسودا، يا تۈرمىدە. شۇنىڭغا بۇ مىللەتنى قۇتقۇزىدىغان ياكى مىللەتكە بىر رول مودېل قىلىپ بېرىدىغان ئادەملەر ئوتتۇرىلىقتا يوق دېگەن گەپ. ئۇنداقتا زىيالىيلار ئولتۇرۇپ بۇ مەسىلىلەرنى ئويلاش لازىم. يەنى بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلارنىڭكى ئۆزىنىڭ كىملىكىنى قوغداپ قېلىش جەھەتتە قانداق بىر تارىخ، سوتسىيولوگىيە، مەيلى قايسى مۇشۇ ئىجتىمائىي پەنلەر بولسۇن، مۇشۇ پەنلەر بىلەن بۇنى ئوزۇقلاندۇرۇش لازىم. ئەگەر بۇ ياشلار بۇ بىزنىڭكى مەپكۇرە بىلەن ئوزۇقلانغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بەلكى كىملىكىنى ئۇنتۇپ قالماسلىقىمۇ مۇمكىن. كۈننىڭ بىرىندە بەلكى كىملىكىنى يېڭىدىن ھېلىقى ياساپ چىقىش، قۇرۇپ چىقىشنىڭكى ئېھتىمالىمۇ بولىدۇ. ئەمما ھازىردىن باشلاپ بۇنىڭ تەدبىرىنى ئالمىسا، كەلگۈسىدە بۇ خىتايلىشىش تېزلىشىدىغاندەك تۇرىدۇ. يەنە بىرسى، چەت ئەلدىكى تەشكىلاتلار خەلقئارانىڭكى كۈچىگە تايىنىپ، پايدىلىنىپ، مۇشۇ ھازىرقى دېگەن خىتايلاشتۇرۇش دېگەن مەسىلىدە ھەم دىندا، ھەم مىللىي جەھەتتە خىتايلاشتۇرۇش جەھەتتىكى سىياسىتىگە قارشى تېخىمۇ بېسىمنى كۆپەيتىش لازىم دەپ ئويلايمەن. مۇئەللىم، ئەمدى بۇ خىتاينىڭكى مەملىكەت ئىچىدە شەرقىي تۈركىستاندا بارغانسېرى دىكتاتورلىشىۋاتقانلىقىنى تىلغا ئۆتتىڭىز. بۇنى خىتاي مەملىكىتىنىڭ ئۆزىگە، جەمئىيىتىگە ۋە شەرقىي تۈركىستانغا بولغان تەسىرىنىمۇ سۆزلەپ ئۆتكەن بولدىڭىز. ئۇنداقتا خىتاينىڭكى مۇشۇ خىل سىياسىي جەھەتتىكى بۇ زور ئۆزگىرىش دەيلى، خىتاينىڭ باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىگە قانداق تەسىرىنى كۆرسىتىدۇ؟ ياكى مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا، خەلقئارادىكى تاشقى سىياسەتكە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئەمدى بۇ دىكتاتور دۆلەتلەر كۆپىيىۋاتىدۇ دۇنيادا. غەربنىڭكى قىممەت قاراشلىرى ۋە غەربنىڭكى سىياسىي قىممەت قاراشلىرى، يەنى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دېگەن نەرسىلەرمۇ ئاجىزلاۋاتىدۇ. شۇنىڭغا بۇ دىكتاتور دۆلەتلەر پوپۇلىزم سىياسىتى بىلەن بۇ بىر مەزگىل يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ خەلقئارا مۇناسىۋەتلەردىمۇ مەيلى دېموكراتىك دۆلەت بولسۇن، بۇ دىكتاتورلار بىلەن، دىكتاتور دۆلەت بىلەن يەنە مۇناسىۋەتنى قۇرۇشقا مەجبۇر. چۈنكى سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماسىي، نۇرغۇن خەۋپسىزلىك جەھەتتە، پۇل مۇئامىلە جەھەتتە مۇناسىۋەتنى قۇرۇشقا مەجبۇر. ھازىرقى ياۋروپا بىلەن ئامېرىكا، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى، مىسال، تىجارىي مۇناسىۋەتلىرى. يەنى يىلدىن يىلغا ئۆسۈۋاتىدۇ. بولمىسا ئارىسىدىكى بۇ زىددىيەتلەرمۇ كۆپىيىۋاتىدۇ، ئەمما تىجارەتنىڭكى سومى يۈكسىلىۋاتىدۇ. ھەمدە بۇ دىكتاتور دۆلەتلەرمۇ دېموكرات دۆلەتلەرگە قارشى ئىتتىپاقنىمۇ كۈچلەندۈرەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن غەربنىڭكى بۇ قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلالمىغان دۆلەتلەر بار. ياكى غەربنىڭكى قىممەت قاراشلىرىغا قارشى بولغان دۆلەتلەر بار. بۇلارمۇ مۇشۇ دىكتاتور دۆلەتلەرنىڭ يېنىدا يەر، ئورۇن ئالىدۇ ئەمدى. شۇنىڭغا مىسالغا خىتاي بۇ جەنۇبىي يەر شارى دۆلەتلىرى دېگەن ئۇقۇمنى يارىتىش بىلەن، ئاشۇنداق ئەبەي دېگەن دۆلەتلەرنى يېنىغا يىغىپ، غەرب، ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەرگە قارشى تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. ھەتتا بۇ ئۆتكەن كۈنلەردە خىتاينىڭكى مۇتەخەسسىسلىرى ئامېرىكىنىڭكى مۇشۇ سايلامدىن ئامېرىكىنىڭ ئاجىزلاشىۋاتقانلىقىنى، ئامېرىكىنىڭ تۈزۈمىنىڭ مەسىلىنى ھەل قىلالمىغانلىقىنى ۋە ئامېرىكىنىڭ جەمئىيەتتە بۆلۈنۈۋاتقانلىقىنى، سىياسىي كۈچلەر بۆلۈنۈۋاتقانلىقىنى، بۇ ئىقتىسادنىڭ ئاجىزلىشىشىغا سەۋەب بولۇۋاتقانلىقىنى ۋە مۇشۇ تېخنولوگىيە ئىلگىرىلەشتە ئاجىزلاۋاتقانلىقىنى، شۇنىڭغا كەلگۈسىدە ئامېرىكا يەنە ئاجىزلايدۇ، بىز يەنە كۈچلۈك بولىمىز. يەنى مەركىزىي ھاكىمىيەتنىڭ باشقۇرۇشى بىلەن، يەنى مەركىزىي دېگەن چاغدا كۈچنىڭ ھەممىسىنى مەركەزگە يىغقان ۋە ئۇ كۈچ يامان چوڭ بىر كۈچ. نېمە ئىش قىلسا قىلالايدۇ دەپ چۈشىنىدۇ ئەمدى. ئەمما غەرب دۆلەتلەردە بۇنداق چۈشەنمەيدۇ. شۇنىڭغا دېموكراتىك بىر تۈزۈمنى ئەكېلىپ، دۆلەتنىڭ كۈچىنى مۇنداق بۆلۈپ، نەچچىگە بۆلۈپ، بەزىلىرى ئۈچ، بەزىلىرى بەشكە بۆلۈپ، ئەسنەكلىك، ئېلاستىك ئالاھىدىلىكىنى قوغداپ قېلىش، يەنى باشقۇرۇشتىكى. ئەمما خىتاي ئانداق چۈشىنىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي يەنە بىر مەزگىل مۇشۇنداق داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ. چۈنكى خىتاي خەلق ئەگەردە قوزغىلمىسا، بۇ ھاكىمىيەت مۇشۇنداق داۋام قىلىدۇ. كى تارىختىمۇ ئاشۇنداق بىر مەزگىل ئاشۇنداق داۋام قىلغان. ئەڭ ئاخىرىدا خەلق چىدىمىغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن قوزغىلىپ چىققان. ھازىرقى خىتاي خەلقىنىڭ ئارىسىدا ھازىرقى بىز دەۋاتقان ئەھۋاللارنى بىلىۋاتقانلار خېلى، خېلى بار، ئاشۇ خىتاينىڭ ئىچىدە ياشاۋاتقانلارنىڭ. ھەمدە بۇلار بىر مەزگىل ھېلىقى بىراز باياشات بىر ھاياتنى كۆرگەن. بىراز كەڭ سىياسىي، كەڭ بىر سىياسەتنىمۇ كۆردى. ھازىر بارغانسېرى چىڭىيۋاتىدۇ، ئىقتىساد بارغانسېرى ناچارلىشىۋاتىدۇ. بۇلارمۇ بەلكى بىر يەرگىچە چىدىيالايدۇ دەپ ئويلايمەن. ئەمما ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا، بۇ خىتايلارنىڭكى تېپىۋالغان بىر سۆزى بار، نېيجۈەن دەيدىغان. يەنى ھېچكىم بىلەن ئارىلاشماي، ئۆز-ئۆزى بىلەن. مىسالغا، توي قىلماسلىق، بىر ئىش ئىزدەيمەن دەپ تىرىشماسلىق، ئۆي ئالماسلىق دېگەندەكچۇ. ئاشۇنداق ئۆزىنى ھېلىقى تاشلىۋەتتى دېسەك بولمايدۇ. ئاشۇنداق ھېلىقى سىياسەت بىلەن ئارىلاشمايمەن، ئۇنىڭ بۇنىڭ بىلەن ئارىلاشمايمەن دەيدىغان ئادەملەرمۇ كۆپىيىۋېتىپتۇ. بۇ ئەسلىندە بىر خىل پاسسىپ تىركىشىش، يەنى مەن ساڭا قارشى چىقالمىغاندىكىن، مەن سېنىڭ بىلەن ھەمكارلىق قىلمايمەن دېگەن بىر چۈشەنچە بىلەن داۋام قىلىۋاتقاندەك تۇرىدۇ. ئەمما بۇ قەيەرگىچە؟ چۈنكى ئىقتىساد ناچارلاشقان ۋاقتىدا بۇ خىل ئىنكاسلار، بۇ خىل قارشى چىقىشلار ئاستا-ئاستا كۆپىيىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ ھازىرقى بىر پەيتتە ئەگەردە باشقۇرۇش جەھەتتىكى ئېلاستىك سانائىتىنى بىلمەي مۇشۇنداق داۋام قىلىدىغان بولسا، خىتايدىمۇ بىر مەسىلە چىقىدۇ. ئەمدى شى جىنپىڭنىڭكى ھېلىقى بۇنداق ئەھۋالنى ھەل قىلىدىغان بەزى كوزۇرلىرى بار. مىسالىغا، فىلىپپىنگە قارشى بىر جەڭ قىلىش، تايۋانغا قارشى بىر جەڭ قىلىش. بۇ جەڭ باشلاپ كەتكەندىكى ئەبەقى دېگەن جەمئىيەتنىڭكى ئىنكاسىمۇ ئاجىزلايدۇچۇ ۋاقتىدا. ھەمدە ھەربىي ھالەتنى ئېلان قىلىپ قالسا، ۋاقتىدا كىم ئىسيان قىلسا، ئاشۇنىلا ئەشەدىلا ئۇرۇپ ئۆلتۈرىدۇ ئەمدى. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا تېخى قانداق بىر يولدا ماڭىدۇ، ئۇنى بىلمەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكانىڭكى سايلىمى بار، ياۋروپانىڭكى نۇرغۇن سايلاملىرى ۋە ھاكىمىيەت ئۆزگىرىشلەر بار. بۇلار خىتايغا قارشى قانداق بىر سىياسەت ئېلىپ بارىدۇ، ئۇنى تېخى ئېنىق بىلەلمەيمىز. شۇنىڭغا بىر قانچە خىل ئېھتىمالنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ سوئالغا بىر جاۋاب بەرگەن بولدۇق. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتايدىكى تىرناق ئىچىدە دەۋاتىمەن، مەشھۇر ئىككى چوڭ قۇرۇلتايدا تىلغا ئېلىنغان مەسىلىلەر، شۇنداقلا خىتاينىڭ سىياسىي ھاكىمىيىتىدە ئۆزى باش كۆتۈرۈۋاتقان مۇستەبىتلىشىش ۋە بۇنىڭكى خىتاينىڭكى ئىچكى ۋە شەرقىي تۈركىستان، شۇنداقلا خىتاينىڭ تاشقى سىياسىتىگە قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىدىغانلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن ئاكام، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.